بسم اللہ الرحمن الرحیم. ڈیر محترم، اس نماز آغا دی قوم جملہ قدر من و محترم و عزت من و مشران و جوانان و جملہ دی قوم مسافرین و السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مختصر وقت پر اتوسو خدمت کے حاضر یم. موجودہ کم حالیہ حالاتی اتوسو مخری اکثر اغا مشران سگا قوم کے جرگے کے شریک دی، اغا دغو حالاتنا براہ راست خبر دی. زوری گنو سو قوم حالاتنا بخبر وسطو اصل او حقیقی خبرہ پکار دے تو سو ذہنوں تا براہ راست ورسی گی. 19 سپار باندے گوہاٹ جی او سی آفس کے گرینڈ دشیا سنی مشترکہ جرگا وشوا. مار بین کے مختصر خبر اکڑی وا اگے جرگے تناظر کے یوشتم ریزے گرینڈ جرگے مشران کرمی تروغلل سا کے دعا دمو اہل تشیح مشران دی و دعا اہل سنت قوم سر تعلق لری گرینڈ جرگے اغا ترشوی درو ریزنا یوشتم ریزنا وہ سب پورے کرمی کے موجود دے. بل اسلو کے کم تجاوزات وشول اغوے باندے مسئلہ جوڑا شوا. بل اسل قوم زبدا ویم انحلاو کا خپل خلخنے احتجاجن رو بسلے. قوم نے التجاو کا چا دا تجاوزات نہ بندی کی نمو احتجاجن خپل خلخنے و باسو پکار دے قوم دی نوٹس واخلی. شپے 2 بجے انجمن حسین اراکین بل اسکلو تا رسیدلی وو. تقریباً ترشوی درو رزونا دا اٹول قوم انجمن ذمہ دار خلق اٹول بل اسکلو کے براہ راست مو ناستیو دا و حالات دو پارا اہل سنت قوم تر اپنا سورا ذمہ دار مشران دی کزے نمی و اخلمنن سا اغ کے بنگاہ قوم دے مسوزائے علی شرزائے کے منگال اغ کے مقبال اغ کے سورا لوندی کو مندی پاڑا چمکنی پورے ٹول ذمہ دار مشران بلچخلو چیک پوسٹ کے اغوئے سرا بارہ راز دے گرینڈ جرگے حکومت ذمہ دارو زیر نگرنے کے جرگا وشوا خبر وشوے. اغ باندے دا خبرہ سکما جی او سی افیس کے شیوا سکم تجاوزاتی کمی مرچے جوڑی دی دغ واخ کے کم خلاف ورزی شوی دی پکار دے دادا اردوا تر اپنا مسمار کرلے شی. اگے خبر باندے ز وضاحت کول غوڑم چ اہل سنت قوم اکثر قومونو اکثر مشرانو یو مثبت رائے و یو مثبت خبرہ اگا سنگی مو غوڑو الحمدللہ غوی اندسی غوڑی تو کرمے کے بدامنی نہ دے پکار پکار دے تجاوز چوکڑے دے خلاف ورزی چوکڑی دے چی تشوی دے گرینڈ جرگا دو دا ٹول معاملات وکسی گرام تا دا گرام نوئی مغ قوم تا مغ سڑی تا دا سزا و جرمنا تجویز کی پکار دے کرمی کے امن امان سر دا مسائل حل شی. زدی مکی باندے ضروری گنام دے قوم دیوارے ہم انجمن حسینیا و ذمہ دار تنظیمنا ہم 50 رکنی جرگے مشران ہم قومی جوانان انتہائی سنجیدہ طریقے سر الحمدللہ تحمل سرا مو معاملہ دیوار کسو خپلا جرگے کی شریکیو حکومت سرا مسلسل ایوار بیتا دے اہل سنت ذمہ دار مشران ایواخا مثبت ربیتا ستی او قومیا کسی تحمل سرا دا ٹول معاملات یقیناً دی جنگ کم فضاوا دی جنگ کم صورتحال وہ زبد اوین سے بر وقت دی قوم دی مشر دی انجمن دغے ذمہ دارے واجنا الحمدللہ وہ سب پورے حالات پر امن دی کنٹرول دی اگرچہ معاملات پر حل نہ دی. زتو سو سرا صفا خبر قوام واجے سے دے سو اٹول اہل سنت قوم نہ مخصوص یدوا کسان تاکہ موجودہ صورتحال کے ملک سے پلا ذتی یو موقف اپناؤ کرے دے اگار غلے دے اگا دے بلچ خیل زمکی کے تجاوز کرے دے اگا وہ تچی نہیں آئی اگے خبر سرائی مکار نشتا
خو بلش خیل قوم موقف دا دے چدائی مو خور دے دائی مو زمک دے دیکھ عزت جاوز تا دا تا چوک کوٹا جوڑوی دا تا چوک ابدی کئی دائی مو پارا قابل قبول ندے او دا زی ایو سرات کیا برداشت نکوام. اول خبر بزد سی وکم سو ندے پکار ہاری خبری تا دی فرکواریت رانگ ورکول یا آری خبری تا دی شیا سنی رانگ ورکول ندی پکار کا اہل سنت قوم نہ غوڑی سے دیتا دے شیعہ سنی رانگ ویر کی دیتا دے فرقہ واریات رانگ ویر کی دادے سے ملک سے پلا چگا زب افسوس رویم چگا زون تا سنگی مشر نہیں آئی چگا خپل قوم پارا خپل کرمی پارا ہمیشہ پارا اگیو من پی کردار دے وہ ہمیشہ پارا دے کرمی بدمنے کے سر پیرست یو کردار ادکوی وہ حکومات اگتا تماشا کئی وغا ووری وغا رغوڑی وغا خلاف سے ایکشن نکی گی مد سی آئیو سمد بلش خیل قوم دا قومی موقع تائید و حمایت کو خودی تا دے شیعہ سنی دیتا دی پیرکواریات رام نویر کو او اہل سنت قوم دا دیتا دی پیرکواریات دی شیعہ سنی رام ماویر کوی و بکسو مسوزائے سے پلا خبر سورہ درست دے سور زوروار دے او بلش خیل خبر سور درست دے پکار دے دا دا گرینڈ جرگا دا خبر وکسی او گرینڈ جرگا رغلی دی دا پار دے سا جیو سی سکوم آرڈرز اکڑی دی باقیدہ وا پیسلہ اکڑی دے سا تاسو لڑ شوئے دا تجاوزات مسمار کوئے مدیر شوی درور جنا بلش خیلو کی دا ٹول کام انتہائی تحمل و برداشت سرا حالات کسو خپل زوان بل بلش خیل قوم مو وسار کڑے دے پیوی خبرے س بدمنی ما جوڑا ہوئے جنگ طرف لڑ نہ شوئے پکار دے گرینڈ جرگا دو جرگے پزارے حکومت دو اے گرینڈ جرگے پزارے عمل درآمد یقینی کی او دا مرچے دا تجاوزات چے کی مسمار کی خاتم دی کی کسو نن جمین آباد مو اٹول پچاس رکنی جرگا ڈی سی کانفرنس روم کے کم اہل سنت گرینڈ جرگی مشران دی اگوئی بعد آلتا رچی اگوئی سرا مختصر یو پندرہ منٹ دو پارا ایوا خبر دے و انشاءاللہ امید لرو چا گرینڈ جرگا دی باندے خپل عمال در آماد وکی خپل نگرانے کی در تجاوزات مسمار کی او خاتم دی کی مو کام بھی انشاءاللہ دے گرینڈ جرگی شکر گزار ہو نگوڑو چا ہاری خبر باندے جنگ بھی نگوڑو چا ہاری خبر باندے وی نتالشی پکار دے حکومت خپلا ذمہ داری پرا کی او گرینڈ جرگا خپلا ذمہ داری پرا کی اوزدی مکی باندے ٹول قوم تر اپنا گرینڈ جرگی مشرانونا ہم امو اہل تشی مشران و اہل سنات سم کو مشران شریک دی اگوئی نا پرزور مطالبہ کوام چا دیواری اورا پوری کرمینا او نزوئے چا تاسو یا عمل کے دا خبر سبیتا کوئی وی کوئی یا تحریری و پیسلا پکار دے وکی یا ما تا گرام نوئی ستا گرامی تا دا کبر کئی ترغلی تا دے پردے خوری کے تا جوز کڑے دے یا یو سڑای لاس کلومیٹر نا شو ترغلی دے گا پردے خوری کے اگا ایز دا تا جماعت جوڑو تا ہم ویلی دی جرگی کے سا زبالش خیل کی دی دفاع حق لرام خور کلے ملک نیاز بچا چاگا اصل باشندہ دے اگا یخ پلی دفاع حق لری زچونے دفاع حقا نخلوم خو خپل ڈیپینس دا پخپل خوری کی وکی ایمان انتقلی جائیداد کے مطلب دا بلش خیل خوری کے ای بلش خیل انتقلی جائیداد کے بلش خیل انتقلی ویلے کے لختی کے خلق و تجاوزات کری دی مرچی جوڑی دی گرینڈ جرگی نمو مطالبہ کری دی سوال چھے ایمان انتقلی جائیداد کے ایمان خوری کی چو مرچا جوڑا دی اگا خاتمہ کا ویلے سے دا زمک ایمان دے جائیداد بلش خیل دے انتقلی جائیداد ہے شاملات آنا دے نو دا سڑا حق نہ لری چھ دو بشاتا نہ رچی دو بسنٹرل کرم نہ رچی ایمو انتقلی پٹی کی بوماتا مرچا جڑوی خور کلے دی خپل حدود کے بشاکا خپل تحفظ پارا خپل نموس پارا خپل بال باج دا پارا تحفظ وکی ایمو نے شکایات نشتا ایمو مطالبہ دا دے گرینڈ جرگا پکار دے چھ اول کمیابشی و انشاءاللہ مو بی پرا تاون کو دی سرا سا گرینڈ جرگا کمیابی سر خپل کرکردگی سر تاور سوی ان کیس چانا کام اکڑا چار کورٹ پیداو کو ایمو تر اپنا نشتا واضح آیام تاون دکو صبر دکو
نوست یو بلشخیل قوم خبر تا نوست ہے اگا انتظار کوی پکار دے سے گرینجر گا بیا انصاف نہ کور وخلی بیا غلط غلط نہ نجائز تا نجائز نہ ظالم تا ظالم نہ وئی او ودلی کی صدق زوہ کی دخ قوم تجاوز کرے دے او دائے نجائز کرے دے او حکومت اور ریاست ادا سزا ویر کا دویم خبر ادا قوم دے ریاست ذمہ دار و خلقنا جی اسی نائن ڈیو چگا ڈیر ذمہ دار افسر دے چگائے و خبر وکی پکار دے چر ریاست لون دے ما تحت افسران آغا عمل کی وخی و جی اسی تے سیبتے آغا واسطوی چھ تو کم آرڈر کڑے وغنی مدہ عمل وکو اگا دا غفلتنا اگا دا ہیلو بانونا اگا دا کتاہی ما کوی پی گو محلاتو نے الحمدللہ میا وڑ نیو بچی نیو دا ایک کرم کی مو وقت دیر دے سیاست نیا پی گو افسران مالی دلی دی الحمدللہ جرنیلان مالی دلی دی وزیر اعظم مالی دلی دے دا ملک کم یو شاید ہے چمو نیو خبار یو منوی لی دلے خود صبر کو قوم دو پارا فلاح غاڑو ایک قوم مفاد مدی کی دی سمو صبر سرا تحمل سرا ایوی خبر سرا بغیر جنگ نئے وا مسئلہ پکارے سے بہتر طریقے سرا حل شی دی تے انتظار کو نزو قوم نا آفیت و سلامت اے پارا سوار نسمہ سمینو باندی بلان سرا اللہم صلی علی محمد والے محمد. بل خبر بداو قوم چھ ہم ریاست ذمہ دارونا اپیل کو گزارش کو چتاسو ہم گرینجر کے سرا ودرے گوئے اگوئے موقف تا دی جی اسی موقف تا تقویات ویر کوئے پکار دے چھ نن جمین آباد سنگ خبر شوی وا یا نن آسابر دے سبا پورے پکار دے چھ تجاوزات ختم شی چھ قوم تا ہم مو اہل تشی قوم تا و ہم اہل سنت قوم تا ایوا تسلیم لوشی چا حکوماتی و ایکشن وکو و انشاءاللہ پورا من طریقے سرا بکی سورا معاملاتی سورا خلاف پر زی شوی دی آغایا مو گرینجر گیتا نوستی و آغا دی وخی مانی دی چوک ثبیت کی مو دی چوک مجرم ثبیت کی زب انشاءاللہ دی قوم ای گرینجر گی دی حکومات آغی خبر انشاءاللہ قوم دو پارا ای قوم مفاد دو پارا بزو آغی خبر تا و آغی جرمانی تا و آغی تا تیار یام کا بیا ای چونی ثبیت کا پکار دی چو ہم ریاست و ہم گرینجر گا بیا دا مغا قوم تا کینی پکار دی چو دا شینا دو بیا مغا قوم آو سا سار تا ورسوی دین علاوہ انجمن حسینی طرف نا سورا قومی مشران دی زی شکر گزار یم جوانان و ہم چدی وارے دیر بہترین انداز سرا سنجیدہ طریقے سرا بر وقت انشاءاللہ ہر خبر تا مناسب قومی معاملات کسو سچے تیاد سے غلطی چوک ونے کی چوک آد سے انفرادی حیثیت سرا ہم غلطی ونے کی چگنا قومی مفادات تا نقصان ورسی گی کا قوم دس منظم طریقے سرا انجمن و مشر سرا جوانان تحمل مظاہرہ کوی انشاءاللہ تو صبح کسو چدا ٹول معاملات بڑے بہتر طریقے سرا اور ڈیر خی طریقے سرا انشاءاللہ مخت تھی کما خبر آغا سے وکا آغا سے ہر خبرہ وقت روشی دوی آرڈر دے یہ دوی خبر ہے مدو پارا حکم تعمیل کول دی انشاءاللہ مجھول قوم اگیتا لبیک نہیں آئیو و انجمن حسین یب انشاءاللہ کے بر وقت و برپور خپل کردار ہر حوالے سر انشاءاللہ ادکو آخری خبر قوم توہینات کی گی دگو حالاتوں کی توسو کس ہوئے پکار دے سی قوم ہم جوانان و مشران و انفرادی حیثیت سرا چوکی ہوئے چیتا ہوئے خبر کی گی سوشل میڈیا نے اکثر غلط خبر اکثر غلط پیغامات ز بلشخیل کے چیک پوسٹ کے نوستوام یو سڑے ماتا قطر نہ امریکی نہ ٹیلی فون کئی سیکٹری صاحب دادا سی خبر دے دادا سی دے زو تین چیز بلشخیلو کی نوستوام پکار دے ما خبر دسی دے چیزی پستر گو کسام تو تا چوویلی دی قدر کو اخبلو مسافرانو اگو اٹولو خلقو دے ٹول کام ٹولو جوانانو خموی وی خبرے کی برائے راست نوستو کام تا کم خبر کو انشاءاللہ غاب حقیقت باندی مبنی وی توہینات کی گی سازش دے دا ایدخ قوم خلاف کوشش روان دے چیو پردائی جنگ تو تا خلق روڑی تو غوڑے تو گردن تے وچوی پکار دے مو ہر خبرے انفرادی حیثیت سے جواب ونیو چایا توہین کڑے دے دویر دماغ کی ویڈیو رگلی دے قابل لعنت دی دا خلق
څنګه د اهل بیت شان کې ګستخی کوي دس خلکو باندې مونږ مزمت نه کوو لعنت ستوونه زه دسې آیم څه همیشه پر از خپل ځوان ته خپل قوم کې ما خبره کړی دی څه تاسو تحمل وکوئ صبر وکوئ نن واضح اهل سنت قوم ته دسې آیم بار نه شروع شه منگل قوم مشرے مقبل قوم مشرے بنگخ قوم مشرے علی سرجائے قوم مشرے مسوزائے قوم مشرہ دے پڑا چمکنی قوم مشرہ زخپل قوم تخپل زوان سر مخاطب یم خبر قوم سخت خبر قوم مخپل یو قومی موقع پر کرے دے چین فردی حیثیت کے چوک ادخ قوم ادخ قومی موقع خلاف چیزا سر نیا پکار دے مشر حیثیت سر تاند سے نہ صرف مزامات اکثری خلاف تا و درے گند سے خبر ہوا کہ وہ تزی واورا ایما قومونی تسلی شی پکار دے تو تا یا حق دے حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد یزیدیت مرد آباد روزبرن سلامات تا پکار دے چند سے پیغام ویر کے اوخ پل زوان تا یو لائن ویر کے چکا دغ ند تجاوز و کو زاد سرنے ہم نبی اب تو مشروے بیا تو کور میں کیا من روستا ایشے بیا تو ما سر خبر آ کوا ایشے او ما سر خبر ہا کال رے برابرے بنیاد باندے میں چلی گو آمن تا یو قدم رخلا خپلو اہل بیتو احکاماتو روشنے کے پنز قدم ادتا خلا نگوڑوں کور میں کے جنگ وی ہر مشا جنگ وی او روزانہ جنگ وی ہر مسئلے باندی وی او انشاءاللہ قوم یو تحمل سرا سنجیدہ طریقے سرا مشران کردار اد کوی مبہم انجمن حسینیہ اٹول قوم اٹول مشران ٹول ذمہ دار خلق انشاءاللہ جان سرا وہ پیج نے ستلی دی دا معاملات کسو کوشش مدد انشاءاللہ بغیر جنگ نہ خبر سرا انشاءاللہ قوم تا یوخا پیغام یوخا خبر ایواخا کم یبی روڑو تاسو مختے کیک دو اندین ز اجازت غوڑم دس خبر چگا چو مزاج پہ مطابق نوی قوم یو مشران یو سپینگرو نا جوانان نا ہم معذرت غوڑم ذمہ داری مدے ذمہ داری پہ مطابق بھی انشاءاللہ مخ کے کار کو او دو قومی مفادات دو پارا بھی انشاءاللہ شپا ورزے محنت کو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ